کاشف، تساں میکوں ݙیہدے پئے میݙے یوٹیوب چینل کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او جلدی جلدی سبسکرائب کر گھنن تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے بھائی جان، میں نواں نواں چینل سٹارٹ کیتم تے تساں بھائی دی صرف سپورٹ چاہیدی ہے۔ میں اپݨا سم ڳیا ہمی، کجھ دیر میں سکون وی کر گھناں، کیونکہ دھپ ہوئی تاں، حالانکہ گرمی سب توں زیادہ ہے، اس وجہ توں میں نندر آ ڳئی۔ تے ہݨ بس اٹھدے ہیں، ولاگ شروع کریندے ہیں کیتے۔ ٻاہر کڈھ پیپ کوں، پیپ کوں ٻاہر کڈھ۔ نیٹ تے سئیں، ہݨ توں ویسے پیا سئیں نیٹ تے۔ دوستو، اپݨی نہر تے، تے پاݨی بھر تے ہݨ ویندے پیوں گھر۔ تے اے ہے میرا پیارا جیہا سوت، سلام والا ہوئے۔ اپݨے گھر پاݨی بھر تے، تے ولا تھوڑی دیر تک تہاں کوں ولا ملدوں۔ ݙیہدے پئے دوست اڳوں بور چلیا کھڑے، تے میں آکھیم کیوں نہ میں اتھی دھاں گھناں تے ولا تساں کوں اڳی تے ولا ملسوں۔ اے ݙیکھو نا، بور چلدا پیا۔ جلدے پئے اساں اپݨے اے میرے بھرا واسطے بوتل گھنݨی ہے، بوتل گھن تے ولا ولدوں تے تساں کوں ولا ݙکھلیندوں ماحول۔ یا تساں طبیعت صحت تہاݙی وی ٹھیک ہوسے؟ اے ہاں، سدھری کر گھدی؟ یا ٹھیک ہی؟ دوستو، تے جلدے پئے ہݨ اساں بوتل گھندوں تے بوتل گھن تے ولا ولدوں تے تساں کوں ݙکھلیندوں۔ حالانکہ اتھاں کچی روڈ ہے، میرے کولوں کیمرہ نہیں جھلیندا پیا سدھا طریقے، ݙٹھے سلپ ماریندے، ہل پھر ویندے۔ اے ݙٹھے اساں پڄی ہیں چک دے وچ تے اتھوں بوتل گھندے تے ولا ملدے ہیں تہاں کوں۔ ݙیہدے پئے ہو دوستو کہ بوتل میں گھن گھدی ہم تے ݙیکھ موٹر سائیکل تے لڑکے ہی کتھاں ویندا تے موٹر سائیکل تے ویندا پیا ہݨ لاٹ اچ۔ اتھائیں میرا چاچو لاتی کھڑے پاݨی تے ہوں کوں جل تے بوتل ݙیندے ہیں تے ولا اتھاں بور چلیا کھڑے تھمدے ہیں تے ولا تساں کوں اتھوں دا ماحول ݙکھیندے ہیں، زمین ݙکھیندے ہیں۔ تساں وا نال نال رہݨا ہے۔ ہݨ بوتل گھن تے ولا ویندا پیاں اپݨی زمین تے، تے جل تے انہیں کوں بوتل ݙیندے ہیں۔ اساں ہݨ اپݨی زمین کنے آ ڳئے ہیں تے اتھوں آپاں ہی مڑ جلسوں ہی ہتھ تے۔ ہݨ ٻیٹھے بوتل پیندے ٻیٹھے ہیں۔ اسیں بور تے دھاں گھدے سے تے ولا ہݨ جلدے پئے اساں گھر۔ ٹھیک ہے دوستو، میں تاں بور تے ہوں دھاں گھدام تے ولا ویڈیو نہیں بݨائی میں۔ تے ہݨ کریندا پئے تھی ویڈیو دا اینڈ۔ امید کریندا کہ تساں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہو۔ جے ساݙی ویڈیو تساں کوں اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے امید کریندا کل توں ملسوں نویں۔